ناي لبي كله نبك نكر بزي بأخي اسمك مخر ناي دخوم وسب سلام كورة فاميلي هنا على يوتيوب channel كما لهم أنا سلام يزجاري مسين هم سلام زلهو سلام كتكون لنا يكون لجذا تومنيتي كورة فاميلي مباركاس أنكو عاوز حكم لبعال عامتاوي مسك الله حقاما ناي عامسات يبلنا ناي سلام ناي فوري ناي إمنت يجبر لنا كلكم مدلي إزجاري أملاك أسد زلنا لا ولدنا نرخولو أو سري زلو حاتنا زفتحلو دون زم ساعتنا حاتنا قاعد دون زم نسمعلو إزجاير أملاك روحوس ماسك اللي جورنا كلكم مدلي مالتو صوبونا ريالو صوبونا سمعلو ماسك اللي جورنا مباركاس نايلا مانتي تحسنا حزر لالت مزمر نايك الدسدين كل مريم عدنا أي حزلكم مازه لو قبلكم يقرم أجينا ذا channel حدش أزخونكم بلايك بشير بسبسكرايب بسكوني بسيكا كومنتر مدهانا زريتكم أي فيلم نقلكم مدلي ناو قبلكم مزمر لمزمر بسم سلاسي جينا بدي دينجل حاجة جينا نزمر بسبب واول وافس قدس آدم لك آمين بسمام وولد وفس قدس آدم لك آمين بسبب وفس قدس آدم لك آمين برهاني مراحت من قداي مرقوس يما معقبيتي وتي عبرت حزني حنبسيت نبعتي إما بران مريم بركتنا بيتي برهاني يغي مراحت من قداي مرقوس يما معقبيتي وتي عبرت حزني حنبسيت نبعتي إما بران بركتنا بيتي كلو ظلمات كوينو زهلكلك مسبلة كلملم ناي بران كاباي مسكللة حاتاتي بزيحو عسي حزينة كنبر كالغو تسفايسي إنا سمكي كندل كوينو بريو أو لبي حزني كرسي بانا لكيس كلاي سمكي كندل كوينو بريو أو لبي حزني كرسي بانا لكيس كلاي برهاني يغي مراحت من قداي مرقوس يما معقبيتي وتي عبدت حزني حنبسيت نبعتي إما برهان مرام بركتنا بيتي برهاني يغي مراحت من قداي مرقوس يما معقبيتي وتي عبرت حزني حبسيت نبعتي إما برهان مرام بركتنا بيتي كعزبي كبسبي مستفى لغو كل فنفينني عالم السعنكو نبينك حسب كجنك حسن فرح وحدني نسبت
ክልምን ሲምኪ ጎነ ኮይኑ ኣጸናኒዑኒ ማርያም ማርያም ኢለ ኩሉ ፎኺስኒ ሲምኪ ጎነ ኮይኑ ኣጸናኒዑኒ ማርያም ማርያም ኢለ ኩሉ ፎኺስኒ ብርሃንየኺ መራሒት መንገደይ ምርኩሰይ እሞ መዕቆቢት ሕይወተይ ኣባቲት ሓዘነይ ሓባሲት ንብዓተይ እመይ ብርሃን ማርያም በረኬት ናይ ብርሃንየኺ መራሒት መንገደይ ምርኩሰይ እሞ መዕቆቢት ሕይወተይ ኣባዲት ሓዘነይ ሓባሲት ንብዓተይ እመይ ብርሃን ማርያም በረኬት ናይ ቤተይ እህቱናተይ ዝብሎ ኩሉ መስኣንኩ ናብራይ ከቢድኒ ምንባር መጸላኹ ሕልሜሄን ዝብሎ ምስጢረይ ዘዕልሎ ዝመክር ንዓየይ ሸገር ዘካፍሎ እንዳ ዘመድ ኮይኑ እንዳ ፈታውየይ ሲምኪ ሓጊዝኒ ከይከወን ነብይ እንዳ ዘመድ ኮይኑ እንዳ ፈታውየይ ሲምኪ ሓጊዝኒ ከይከወን ብርሃንየኺ መራሒት መንገደይ ምርኩሰይ እሞ መዕቆቢት ሕይወተይ ኣባዲት ሓዘነይ ሓባሲት ንብዓተይ እመይ ብርሃን ማርያም በረኬት ናይ ቤተይ ብርሃንየኺ መራሒት መንገደይ ምርኩሰይ እሞ መዕቆቢት ሕይወተይ ኣባዲት ሓዘነይ ሓባሲት ንብዓተይ እመይ ብርሃን ማርያም በረኬት ናይ ቤተይ አሜን አሜን። ዘወዳያን ዝነጥን ካብ ዛልታ ኣርማላይ ክብረት ፋሚሊ ልበረከት ልፅረስ ዝኣክል እምበር መዝሙር እኳ ብዙሕ ኣይኮንክን ግን ዝወደቐ ዝተጋግህዎ ኣብ ኮመንት ኣርምኒ ክለኩም የደልዩ ማለት እዩ። ናይ ሎማንቲ ትሕዝቶና እዚኣ ትመስል ብካሊእ ማዳይ ክሳብ ዝመፀኩም ቤተሰበይ ዘይኮንኩም ቤተሰበይ ክትኮኑ ብትሕትና ኣለው። ቤተሰበይ ካብኩም ትልሙድ ሓናፂር ኢትኹም ኣይፈለኒ ትገብሩ ዘለኹም መበረታ ኣጀኺ ዝልኩም ትጠናከርኒ ብውሽጢ መስመር ይኹን ብዙሕ ነገራት ማለት እዩ። ብጣዕሚ እየ ዝኽብረኩም ዝፈትየኩም የቐኒለይ ክለኩም የደልይ ናይ ሎማንቲ እዚኣ ትመስል ብካሊእ ማዳይ ክሳብ ዝመፀኩም ባይ ናይ ልበይ ኩሉ ንመን ክነግር ብዘይምኣኺ ምስ መን ክማኸር ናይ ድኹም ሰብ